السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يقول الله تعالى في الكلام المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم: وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أنس وحشتنا في قبورنا، اللهم أنس وحشتنا في قبورنا، اللهم ارحمنا بالقرآن العظيم، اللهم ارحمنا بالقرآن الحكيم، اللهم ارحمنا فإنك خير الراحمين، اللهم ارزقنا فإنك خير الرازقين، اللهم ارزقنا فإنك خير الرازقين، اللهم افتح لنا فإنك خير الفاتحين، اللهم افتح لنا فإنك خير الفاتحين، اللهم اشفنا فإنك خير الشافعين، اللهم اشفنا فإنك خير الشافعين، اللهم اشفنا واشف أمراض الحاضرين، اللهم اشفنا واشف أمراض الغائبين، اللهم اشفنا واشف أمراض الحاضرين الغائبين، اللهم يا هلل المشكلات هل لكل مشكلاتنا، اللهم يا هلل المشكلات هل لكل مشكلاتنا، يا مجيب الدعوى أجب دعوتنا، يا مجيب الدعوى أجب دعوتنا. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا
وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب النار. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما إنها ساءت مستقرا ومقاما. يا مكلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مكلب القلوب ثبت قلوبنا على طاعتك. يا مكلب القلوب ثبت قلوبنا على صراطك. اللهم يا هلل المشكلات هل لكل مشكلاتنا. اللهم يا هلل المشكلات هل لكل مشكلاتنا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربيانا صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. تمنى ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں. تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں. اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں. اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں. جہاں کو راہ پر لاؤں. جہاں کو راہ پر لاؤں. میرے بازو میں طاقت دے میرے خون میں حرارت دے. میرے بازو میں طاقت دے میرے خون میں حرارت دے. خدایا مجھ کو جرت دے کہ تیرا دین پھیلاؤں. خدایا مجھ کو جرت دے کہ تیرا دین پھیلاؤں. جہاں کو راہ پر لاؤں. جہاں کو راہ پر لاؤں. زبا میں دے اثر مجھ کو عنایت علم کر مجھ کو. زبا میں دے اثر مجھ کو عنایت علم کر مجھ کو. عطا کر وہ ہنر مجھ کو کہ تیرا دین پھیلاؤں.
عطا کر وہ ہنر مجھ کو کہ تیرا دین پھیلاؤں جہاں کورا ہے پر لاؤں جہاں کورا ہے پر لاؤں پجاری میں بنوں تیرا فدائی میں بنوں تیرا پجاری میں بنوں تیرا فدائی میں بنوں تیرا سپاہی میں بنوں تیرا کہ تیرا دین پھیلاؤں سپاہی میں بنوں تیرا کہ تیرا دین پھیلاؤں جہاں کورا ہے پر لاؤں جہاں کورا ہے پر لاؤں تمام قسمک تعریف حمد و ثنا تعریف تمہید تقدیس اللہ برتر اسکن سزاوار یس اللہ وحدہ لا شریک یمی کائنات چلاون وول یہ کائنات پکناون وول کنت یکتا خالق مالک یت کائناتس پروردگار ام سی ربس کن چھ واریا زیادہ شکر حمد و ثنا حمد و ثنا پت ٲسِن درود و سلام درود و عظمت درود و رحمت کائنات کس رہبر تو رہنما پیغمبر آخر الزما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو اسلام یہ دین اسلام یہ امن یہ بہار یہ اسلام مز لذت واتن یمک حکم اس آمد در دربار حضرت اللہ جل جلالہ و جل شان یس وہی اس یون در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تس اتباع کرن رسول کریم صلی اللہ علیہ وسلم یتھ چیزس پہ آج انشاء اللہ گفتگو کرو سہ گو توحید اک عام انسان تہ زان تم سند ایمان چھن توتام مکمل یوتام تمس توحید آس دلس اندر راسک اگر ایمان وول توحید بغیر آس امس ہیکو نس ونت یہ ایمان وول کیاز اس گڈنک اسلامک پلر بیان کورمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سہ گو لا الہ الا اللہ لا یعنی کہ کہین چھن الا اللہ اخ ذات یت کائناتس چلاون واجن صرف تو صرف ذات پاکہ حضرت اللہ جل جلالہ و جل شانہ تمس بغیر نہ کان وزیر نہ کان وکیل نہ کان مسیر نہ کان حاجت روا یہ سوری کائناتک نظام چلاون وول ذات پاکہ حضرت اللہ جل جلالہ و جل شانہ یت کائناتس اندر ونکینس توحید ونن چھ سہل توحید ونن چھ آسان توحید ونن اس تمہ سات سخ یل یت امتس کن سوزن آئی آخری پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم مشرک ترین ہتن تو شیٹھن بتن ہز عبادت اس کرا ترین ہتن تو شیٹھن بتن ہز عبادت اس کرن مشرک
إلى رسول الكريم صلى الله عليه وسلم هيو مشركو هيو مكة ساندر روزن والو تلا ترويو كم ترحات تشيرت بوك موين هون صرف تصرف ذات پاك حضرت الله جل جلاله و جل شانه مگر يم گئي مي حيران دوبك اس كيا وانا نيا يكوز دعوت دي وانا يتبن ترويو كم ترحات تشيرت بوك كريو عبادت اكسي ربسن يتوحيد اميوك مزة اميج لذت اميوك مٹھاس اش ايمان والس فکر تار يتام ني انسان استوحيد آس توتام چون يو كامل مومن نا اگر انسان الله تعالی بغور بے کانسی آس بنیومت مانگن وول الله تعالی بغور بے کانسی آس سرب سجود کرن وول بنیومت رب فرماون يم چھ مخلوق يمن سبروٹ کن جو کیا کرن سجدہ کرن رب فرماون يم چھ مرد يم کن کی ہنتی بوز چون چون سوری فریاد چھ بوزن وول رب کھائنا يمن سبروٹ کن سرب سجود چھ سبدن يمن سبروٹ کن پنن حال چھ باون يم چون حال يم مسئلہ حل کرن نہ چون مسئلہ چھ حل کرن وول صرف تو صرف پروردگار تمس بغور چھن چون مسئلہ حل کرن وول یہ گژھ آسن مطالعہ کرنے خاطر ٹائم یہ گژھ آسن قرآن پڑھنے خاطر ٹائم یہ گژھ آسن اکس مسلمانس یہ اگر بہ نماز چھس پڑھن اگر بہ ایمان چھس تھاون یت کت پیٹھ کہ صرف چھ پالن ہار ذات پاک حضرت اللہ جل جلالہ و جل شانہ ام پت چھن ون مے کونیش تہ ضرورت ام پت چھن مے ہوڑ یوڑ گژھنی ضرورت کیاز توحید تعریف چھ کرن امام محمد عبد الوهاب رحمت اللہ علیہ کیا دبن التوحید هو افراد اللہ سبحانه بالعبادہ توحید گئی عبادت توحید چھ تہ چیزس ناو توحید چھ تہ اکس کام ناو یت عبادتس ناوی دن صرف تو صرف رب کائنات یعنی کہ اسمانو تحت چیز اس توحید اسمانو تحت چیز اس توحید یس چیز اس کرو صرف تو صرف رب کائنات سن کھوتا باقی نا امام محمد بن عبد الوهاب رحمت اللہ علیہ شلیکن دبن توحید اس تائمی چیز اگناو یس عبادتی کرن صرف ذات پاک حضرت اللہ جل جلاله و جل شانه واری کیا نقطشیمو تابعین و کڑیمیت مگر مختصر یو سیو محمد بن عبد الوهاب رحمت اللہ علیہ اگر اس آتو نختص سانو کہ توحید چتا تا ہے کہ چیز اس وانن یا صرف آس عبادت یون رب کائنات سنس کا اس پر رب جو فرماون سورہ بقرہ کے حوال کیا وَإِلَاهُكُمْ إِلَاهُمْ وَاحِدْ لَا إِلَاهَ إِلَّا هُوَ الرَّحْمَانُ الرَّحِيمُ تو سار نہیں ہن معبود چھ رب کائنات اتن گو سار نہیں انکار وین چھن دلیل سار نہیں ضرورت اتن گو سار نہیں معبود آنی باطلن انکار اتن چھ رب فرماؤن وَإِلَاهُكُمْ إِلَاهُمْ وَاحِدْ لَا إِلَاهَ إِلَّا اللَّهُ تو سار نہیں ہن معبود چھ رب کائنات تو سار نہیں ہن معبود چھ رب کائنات وين اگر بيكا ربي كائنات اس بغير آش تلشي آت آيات اس کرن انكار تلشي آت آيات اس کرن انكار مگر رب فرماون چون پالن هار چا زندگی دن وول چا پریشونی تراون وول چا پریشونی تھوت تولن وول صرف تو صرف ذات پاک حضرت اللہ جل جلاله و جل شانه اس معبود براحق چو چھ نہایت کریم رحم کرن وول کرم کرن وول اگر تو ات آیت شرع وچھو تیل پزن اکس مسلمانس حالانکہ اچھ تل نگارس بروٹ کے پت گو سجد سہ گئی دور کی بات پت مہ کرو بیس تہ سجد تیل رب فرماون یل ون سے مے ونئی کہ معبود برحق چھس بہ یوت مے بغور چھن معبود برحق کہیں
مے بغور چھن کہن تہ پالن ہار مے بغور چھن کہن تہ دنیا اس اندر چانی زندگی پکناون وول ون چھکہ ژٕ بیٚیہِ کٲنٛسہِ مے برونٛٹھ کَنۍ مے بغور چھکہ ژٕ بیٚیہِ کٲنٛسہِ سربہٕ سجوٗد سپدن مے بغور چھکہ ژٕ بے مانن کانٛہہ حاجت روا مے بغور چھے نہٕ ژٕ بیٚیہِ کانٛہہ مانن مُشکِل کُشا یِمن ژٕ یہِ پنٕنۍ حال چھُکھ باوان یِمن ژٕ یِم پنٕنۍ یِم حاجت چھُکھ منٛگان یِمن ژٕ یِم پنٕنۍ یِم حال چھُکھ باوان برونٛہہ کَنۍ یہِ تھٲیزِ یاد یِمے بَننے مُقدِم قیامتٕکۍ دۄہ یِم دَپن رۄبا اَسہِ چھَنہٕ پَیی أسۍ ییٚلہِ اَمہِ دُنیا درٛاے اَسہِ پٔتۍ کِنۍ کیاہ ٲسۍ لُکھ کَران اَسہِ اَسہِ پٔتۍ کِنۍ کیاہ ٲسۍ لُکھ کَران اَسہِ اوسُکھ بوٚڑ بار آستان بَنومُت اَسہِ اوسُکھ قبر بَنومُت ژور پور پانٛژھ پور تَتھ ہسا لایٹہٕ جوڑمٕژ پَتہٕ ٲسۍ کال تہِ کَران سجدٕ تہٕ صُبحن تہِ کَران سجدٕ مےٚ زون اَوَے مُنٲسِب کیازِ گۄڈٕنیٚتھ گژھِ اِنسانَس توحیٖد تَرُن فِکرِ ییٚمِس اِنسانَس نہٕ توحیٖد تَرِ فِکرِ ییٚمِس اِنسانَس نہٕ اللہ تعالیٰ سٕنٛز وحدٲنیت تَرِ فِکرِ سُہ زَن آسہِ نٮ۪ماز پَران تٔمِس ییٚلہِ نہٕ اللہ تعالیٰ فِکرِ توٚر سَکوت کھسہِ سَکوت حظ کھسہِ ییٚلہِ نہٕ تٔمِس اللہ تعالیٰ فِکرِ توٚر سَکوت کھسہِ سۄ نٮ۪ماز یِتھ پٲٹھۍ اکھ اِنسان چھُ وٕچھان کہِ مےٚ کِتھ پٲٹھۍ پَزِ اللہ تعالیٰ سٕنٛز عبادت کَرٕنۍ حالانٛکہِ اللہ تعالیٰ سٕنٛز یِتھ پٲٹھۍ تِمن مُشرِکن اوس ییٚلہِ تِمن کانٛہہ مُصیٖبت یی ہی تِم ٲسۍ نہٕ تَمہِ ساتہٕ کٲنٛسی لایان ناد رۄبَس بغٲر مگر ییٚلہِ مُصیٖبت ڈَلہِ ہی تِم ٲسۍ دَپان ہُہ پھلٲنۍ تہِ سون معبوٗد پھِستٲنۍ تہِ سون معبوٗد ییٚلہِ پَتہٕ کانٛہہ مُصیٖبت یی تِم ٲسۍ دَپان رۄبَس ژےٚ بغٲر نہٕ بَچاوَن وول کٕہٕنۍ تہِ ییٚتہِ تہِ ییٚلہِ آز کٲشرِس وَنو دَپان نہ حظ بہٕ چھُس اللہ تعالیٰ ہَس منٛگان وۄنۍ بہانا گژھِ گژھُن وۄنۍ بہانا گژھِ کوٗتاہ بے ضمیٖر چھُ اِنسان بہٕ چھُس دَپان أمِس کِتھ پٲٹھۍ چھُ ضمیٖر اِجازت دِوان یہِ چھُ مخلوٗقَس برونٛٹھ کَنۍ سجدٕ کَران اللہ تعالیٰ ہَن چھُ سُہ تہِ بَنومُت اِنسان أسۍ تہِ بَنٲومٕتۍ یہِ چھُ أمۍسٕے اِنسانَس برونٛٹھ کَنۍ سربہٕ سجوٗد سَپدان پَتہٕ چھُس دَپان اگر نہٕ نعوذ باللہ ژےٚ کوٚرُتھ یِم کَرَم اگر نہٕ ژےٚ کوٚرُتھ فایلہِ دَسخت اگر نہٕ ژےٚ کوٚرُتھ فایلہِ دَسخت شوٹھ لَگہِ نہٕ کُنی دو ٹوک الفاظ مےٚ سُنو توحیٖد ؤنِو محافظ اللہ ہے رۄب رٲزۍ گژھِ رۄب گژھِ رٲزۍ گژھُن دُنیہِکۍ لُکھ رٲزۍ گٔژھتن یا مَدٕ گٔژھتن کویی پَروا نہیں ژےٚ بَنووُتھ سُہ تہِ پیٖر ییٚمِس نہٕ ؤری وادن سرٛانٕے آسان کوٚرمُت ییٚمۍ چرٕس آسان چوٚمُت پَتہٕ چھُس دَپان ہُتھ ہُتہِ گوٚو چون یہِ تہِ گوٚو چون تی یہِ کیٛاہ خالہ جی کانٛہہ گَرٕ ہیٚتھ ژےٚ چھُتھ ہُتہِ بَنومُت معبوٗد ہُتہِ بَنومُت معبوٗد پَکڑ آسہِ رۄب سٕنٛدۍ دربار ژٕ کیٛاہ چھُکھ اِسلام سَمجھان ژٕ چھُکھ دَپان میٲنۍ فارمیلٹی گژھِ پوٗرٕ گژھٕنۍ باقٕے چھُ سَہل میٲنۍ فارمیلٹی گژھِ پوٗرٕ گژھٕنۍ مےٚ کیٛاہ باقین سۭتۍ ژےٚ بَنووُتھ فلٲنِس تہِ اَستان ژےٚ دوٚپُتھ یِم چھِ ؤلِیَن کَران اِنکار اِنا لِلہِ وَ اِنا اِلیہِ راجعون أسۍ چھِنہٕ ؤلِیَن اِنکار کَران مگر تُہٕنٛدۍ پٲٹھۍ دُکان کھولو نہٕ ؤلِیَن ہٕنٛدِس ناوَس پٮ۪ٹھ چَنٛدٕ لوٗٹو نہٕ لُکَن رۄب فرماوُن یُس میٛانٮ۪ن ؤلِیَن سۭتۍ آسہِ عداوت تھاوُن تٔمِس سۭتۍ چھِ اعلانہِ جنٛگ کَران پَروَردِگار ییٚلہِ تٔمِس سۭتۍ اعلانہِ جنٛگ کَرِ پَروَردِگار تٔمِس سۭتۍ چھِ توحیٖد وٲلۍ تہِ اعلانہِ جنٛگ کَران مگر ییٖژ ہن چھِ فرق ژےٚ چھُتھ تہٕ ؤلِیَن ہٕنٛدِس ناوَس پٮ۪ٹھ یہِ مارکیٹ گرم بَنومُت اَسہِ تَگہِ نہٕ یہِ بَناوُن ژےٚ چھِ دُکان کھوٗلمٕتۍ اَسہِ تَگن نہٕ کھولٕنۍ نہ گژھِ رۄب توفیٖق دیُن ژٕ چھُکھ ؤلِیَن ہٕنٛدِس ناوَس پٮ۪ٹھ لُکَن چَنٛدٕ لوٗٹان أسۍ چھِنہٕ لوٗٹان نَتہٕ چھُ اَسہِ تہِ ؤلِیَن ہُنٛد محبت اَسہِ تہِ چھُ ؤلی ؤلی چھِ سانہِ کَلٕکۍ تاج مگر اِنسان گژھِ وٕچھُن کہِ توحیٖدٕچ یۄس یہِ لیوَل چھِ ژےٚ منٛزَس یُس دِلَس اَندَر ژےٚ یہِ توحیٖد چھُتھ مونمُت یہِ کوٗتاہ چھُتھ ژےٚ منٛز راسک یہِ کوٗتاہ چھُ ژےٚ منٛز برابر لیوَل تھاوان یہِ کوٗتاہ چھُے ژےٚ پَروَردِگارَس برونٛہہ کَنۍ نزدیٖک اَنان یہِ کوٗتاہ چھُے ژےٚ غیر اللہَس برونٛہہ کَنۍ سربہٕ سجوٗد سَپدان یہِ سورُے چھُ یَتھ آیتہِ کریٖمَس اَندَر موٗجوٗد رۄب فرماوُن وَ اِلٰہُکُم اِلٰہٌ وٲحِد لا الٰہ الا هو الرحمٰن الرحیم تُہۍ سارنٕے ہُنٛد معبوٗد چھُ پَروَردِگار وۄنۍ ییٚلہِ اَتٮ۪ن اعلان گوٚو تُہۍ سارنٕے ہُنٛد معبوٗد چھُ پَروَردِگار اَمہِ پَتہٕ چھا کانٛہہ شک کانٛہہ شک چھا
ییلے رسول کریم صلی اللہ علیہ وسلم مکن مشرکن او شہی دعوت دیون کیا عاشق ونن سورہ سعد کھول جے یوڑ گچھت آیت نمبر 5 کیا اجعل الال اجعل الالہت الہ واحدا ان ھذا لشیء عجاب ییلے من دب کھو ترے کیم ترات شیڑ بوت پتھر کرتو عبادت رب کائنات سنس رب فرماو نیمو کیا ون وڑ دب کی کیا عجیب کتھا ونن یہ کیا ونن عجیب کتھا تو یہ کرے ایک سنز عبادت یہ چھو عجیب اخ معاملہ یہ چھو عجیب اخ معاملہ کیا اسمان و ترین ہتن شیٹن معبودن برعکس اخ معبود یہ چھو سانہ خاطر ممکن یم اس مکہ مشرک ون یہ چھو سانہ خاطر ممکن مگر رب فرمان یمس بدم ہدایت رب فرمان یہ جس بانن توحید اس پر تمس ایک ذلیل کرے یمس بدم عزت الله اكبر تمس هيكون بي عزت كرت يتهي بن شرب فرماون سوره سعد کے حوال يلي من مشرکنا او محمد الرسول الله صلى الله عليه وسلم اي مكيو مشرکو ترايو كم ترات شيڑ بوت كريو عبادت صرف تو صرف پروردگار سن مگر يم گيوڑ جواب ديوان اي کیا وانن استراو خر تمام معبود اس تراو کیا کم تمام ترات شیڑ بود اس کروا عبادت صرف تو صرف ذات پاک حضرت اللہ اس کروا ترین ہتن شیٹن بودن انکار تو اس کروا معبود سنز عبادت یہ من باش ہوئی بڑا عجیب کا تھا میں اگر رب کیا فرماون سورہ صفات کے حوال اِنَّا لَتَارِكُ آلِحَتِنَا لَشَاعِرٌ مَجْنُونَ یلی رسول کریم صلی اللہ علیہ وسلم گئی من دعوت دیوان یلی من دعوت گئی دیوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امکہ اس دبان اِنَّا لَتَارِكُ آلِحَتِنَا لِشَائِرِ مَجْنُونَ یہ کیا وانن تو ایک رکترات شیڑ بود ترک تو کرو عبادت پروردگار سن یہ شاعر نعوذ باللہ یہ مجنون رب فرماؤن امس تو یہ مجنون چھوانن یہاں آو تی کن مبوس کرن پروردگار سن طرف یہاں بائیو تی توحید امس تو یہ مجنون چھوانن مکیو مشرکو یمس تی مجنون چھوانن یمس تی نعوذ باللہ پاگل چھوانن یمس تی شاعر چھوانن نعوذ باللہ یستی اللہ بچائن اللہ بچائن یستی وانن چھو یہ چھو پاگل یہ چھو مجنون یہ چھو شویر مگر یہی چھو دانائی یہی چھو در حقیقت میانیو بندو اِنَّا لَتَارِكُ آلِحَتِنَا لِشَائِرِ مَجْنُون ہرگت سے یہ سمجھو مداشت ہرگت جات آیت اس تفسیر آسیت وشمت سکر ایک تمام معبودان باطلن انکار سمانین صرف تو صرف ذات پاک حضرت اللہ جل جلالہ و جل شانہ کیا جا یہ مس انسان اس شرک آسی دل سندر بشومت تمشن پر توحیت دل سندر روزن اس پر فرمو مجھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو نمیانو یارو اکیز دل سندر ہے کن زچیز روزت اگر توحید آسی شرک ہے کن کفر اکن تا دل سندر جائے رٹن مگر اگر شرک آسی کینچن تا دل سندر توحید تا دل سندر ہے کن توحید جائے بنائے از تش مسلمانی ہوتی تیا از تی مسلمان دفن فلوین اس تی منگ فستوین اس تی منگ فلوین سندر بار دیگس مین فائل دسکت گسن فستوین سندر بار دیگس مین فائل دسکت گسن مگر رب فرماون وانیون سو منگن وول چوک بانن ایمن بروڈ کنچ سر بس سجود کارن وول چوک کارن وال بکرت یمنی حوال ایم سو وانی معبود چوک وانن وال بکرت سو ایم سی حوال بیت وشکو چا پرواش ایم سو بکرت سو ایم سی حوال کیا جا یل چا وین ایم سی مانگن وول بینک یل چا رب تروت پست پشت یل چا رب سنمون نماز دی چک پڑن مگر توحید چی ترمت کم فکر نماز دی چک پڑن توحید چی نامت سمجھ نماز چک پڑن تمام اسلام چی کامی چک کرن مگر یچین ترمت فکر لا الہ الا اللہ
رب فرماون يلن زي توري مين وحدانيت مين اسماء وصفات مين ربوبيت فكري وانس كم خطر نماز پڑن وانس كم خطر روز تاون وانس كم خطر يمين تقوى کرن اشلا گرن چاو توحيد آسي اومد سامج اگر نچا توحيد آسي اومد سامج يثبت توحيد و سامج اومد صحابة الكبار رضوان الله تعالى فرماون مين دي رسول وين استامت كائنات سندر سوج يمتي انبياء كائنات ساندر الله تعالى سوز مت تمن سار نيز اوس يوهي دعوت تموز دبن سپنن قومن اي مانو قوم كيو لوكو مانون صرف صرف ذات باك حضرت الله صرف مانون كوس رب كائنات يثب رب فرماون كيا حضرت نوح عليه الصلاة والسلام يلس پنس قوم اسكن سوز سدوس پنس قوم اسمنن كيا لقد ارسلنا نوحا الى قومه فقال يا قوم اعبدوا الله يلس نوح عليه الصلاة والسلام پنس قوم اسكن سوز تمت جز پنس قوم اسي هاي دعوت كيا يا قوم اعبدوا الله اي مانو قوم كيو لوكو كريو سير بعبادت ربي كائنات سنمانيون پروردگار مانيون پروردگار يثي پشيو رب فرماون كيا ما لكم من اله غير تمز بغور چونكن معبود براك سوچيت كائنات شلاون وول سوچيت كائنات سپکناون وول رب فرماون يثي پسورش سوزش حضرت هود عليه الصلاة والسلام پنس قوم اسكن هود عليه الصلاة والسلام گو پنس قوم اسوانان سورة اعراف وچ آيت چه هود عليه الصلاة والسلام گو ونن يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره ايمانو قوم كيو لوكو منون تزنون صرف ذات پاك حضرت الله رب فرماون يمت من ونستم انبياء رسول سوج تمن ساري هزاس يهي دعوت كي من هن صرف تصرف ذات باك حضرت الله جل جلاله وجل شانه حضرت هود عليه الصلاة والسلام تسوس پنس قوم اسكن ربي كائنات يمس مخصوص يمن سوزن مگر چت مي خطر سوز آخري پیغمبرت كائنات سندر محمد الرسول الله صلى الله عليه وسلم رب فرماون بيز جاي يليس حضرت صالح عليه الصلاة والسلام سوز پنس قوم اسكن سورة اعراف جايت چمعن وزيزو كيا سورة اعراف آيات نمبر 37 يتوس ونن حضرت صالح عليه الصلاة والسلام پنس قوم اس يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره ايمانو قوم كيو لوكو كرو عبادت رب سنمانو رب كائنات تمس بغور شنو كهن تما بود برحق تمس بغور شنو كهن تما بود برحق يتي با حضرت شعيب عليه الصلاة والسلام سورة اعراف آيات 5 آيات نمبر 5 كيا يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره حضرت شعيب عليه الصلاة والسلام دقو پنس قوم سيهي دعوت ديوان اي مانو قوم كيو لوكو كريو عبادت رب كائنات سنمانون پروردگار كنت يكتا مانون ذات پاك حضرت الله جل جلاله وجل شانه تمام امام بیا ونستم رب کائنات سوج یم اس پنس قوم اس کن یہی دعوت آمی دین یم اس امید یہی یہ دعوت دین مین ہن رب کائنات تمس بغور چھون کہن دما بود برحق اس پما ابن جبل رضی اللہ تعالی عنہ دبن بوچھ ایک دو سوار پیٹ سوار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر ماز ابن جبل رضی اللہ تعالی عنہ فرماوت دبن باسا جو زاگ دو سوار اونٹ اس پٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چبرو کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم پگ ہنا برو فرمو یا ماز ای ماز ای میانی جگرا دبن حاضر شوس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماز ابن جبل رضی اللہ تعالی عنہ فرماون البروح پام پیک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ یا ماز دبن حاضر از شو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے پیک بروح پام بے ذکر اختر لیٹ یا ماز دبن حاضر شو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو نے سای ماز ابن جبل رضی اللہ تعالی عنہ
تشيا پاي كي بندن كس حق شو الله تعالى سپيت تشيا پاي ماز ابن جبل رضي الله تعالى عنه چ بيان كرم تو ايت تو هند اگزاين پروردگار بيزنيو تو يا رسول الله صلى الله عليه وسلم فرمونس ماز هل تدري ما حق الله على عباده کیا تشيا پاي كي الله تعالى سكم حق چ پنن بندن پيت يا بندن كم حق چا الله تعالى سپيت دبن توهند رب تو زانيو بهتر يا رسول الله صلى الله عليه وسلم فرمونس بندن هند حق چا الله تعالى سپيت حق الله على عباده ان يعبدوه ولا يشركوا به شيئا بند سن حق چي يش ربن امي قدر پد كرم إذا صرف معبود سنز عبادت کرن إذا صرف رب سنز عبادت کرن إذا شرکوت کرن در دربار حضرت الله جل جلاله و جل شانه ماز ابن جبل رضي الله تعالى عنه شو فرماون إلي يبوز میں بے پاک براہ پا محمد الرسول الله صلى الله عليه وسلم فرمو اسماز تشي پتا وني له رب سين باندي يكرن ام پت کیا شو وني الله تعالى سپنن باندن پر حق دبن رب زاين بهتر بے زانيو تو يا رسول الله صلى الله عليه وسلم فرمونس وين شو الله تعالى بندس پر يه حق پنن باندن پر يلت مانن کی عبادت چ صرف شبن ذات باقي حضرت الله جل جلاله وجل شانه اور ام پتا يليم وين ربس اقرار کرن يليم توحيد مانن اپنائن زانن رسول الله صلى الله عليه وسلم فرماون ام پت چھو اکس ربس یہ پننس بندس پر حق سکر عند خطر نار جهنم حرام سکر عند خطر نار جهنم حرام کیا جا يلي اک بند اقرار کر توحيد یہ دب کن دی اکتاشیت کائنات شلامن و رب کائنات أمس بغور چون ميا كوينتي فرياد رس اولاد دين وول شفا بخشن وول اور رسول الله صلى الله عليه وسلم فرماون ما صبا يهي چو الله تعالى کر امس ناري جهنم حرام امس کر جنت سندر داخل ذات پاک حضرت الله جل جلاله و جل شانه يشرك كودا بور غناشا رسول الله صلى الله عليه وسلم فرموك اگر آن زالن ایک زالن اگر قتل ایک کرن مگر تل تکرزن شرکو در دربار حضرت الله جل جلاله و جل شانه اگر مارن ایک اگر لوک پام دین ای اگر لوک زالن ای اگر لوک پام دین ای مشن اولاد بنن اگر لوک پام دین ای امس گئی 50 وری امس گئی 60 وری أمي شنو؟ أولادي بان مگر تخوز زنات؟ تخوز زنات؟ نا اگر توحيد آشد مون مت زون مت اگر رب آشد مون مت زون مت چون پالنهار چون مشکل کشا چه اولاد دن والتی ذات پاک حضرت الله جل جلاله و جل شانه اتبا حضرت جو مصيب رضي الله تعالى عنه چه بيان کرن؟ دبن ال اخری وقت ود ابو طالب ال اخری وقت ود ابو طالب صحیح بخاری سندر شر روایت موجود صحیح مسلم سندر ال ابو طالب وفات وقت ود امس واری زیاد خدمت کرمز محمد الرسول الله مگر رب اس نے منظور اسلام کرن قبول کدا اس بلال رضی اللہ تعالی عنہ اس بلال حبش پیڑون رب کائناتن ام جس گواہی اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا يلي وفات گئی ابو طالب حضرت مصیب رضی اللہ تعالی عنہ شو بیان کر دبا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چوانن ابو طالب پنس چچا جان پنس پترس تل سا اے میان چچا جان ابو طالب ائی کی لڑ پل کلم گوا روزی محمد الرسول اللہ صلی اللہ اگر ائی کی لڑ گواہی دیکھ یچ سو گلم بدم گوی ربا اکلٹ چمون مدمین چچا جان ابو طالب مگر ابو جہل تشیتی ابو جہل تشو ایتی
ابو جهل چھ وچھن ابو طالب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ دبن ای میانی چچا جان تل سا پڑھ یا امی قل لا الہ الا اللہ تل سا پڑھ میانی چچا جان لا الہ الا اللہ کیا جا کلمتن اشہد لک بہا عند اللہ اگر اچھا اکلٹ شہادت دیکھ اکلٹ گواہ روزی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اکلٹ مانک توحید گواہ روزی رسول کریم صلی اللہ علیہ وسلم مگر اچھا ابو جہل اچھا عبداللہ بن ابو امیہ امچہ میں سبوچھن ابو طالب سترائکہ پنیس جدو اجداد سن دین پتھر سترائکہ عبدالمطلب سن دین پتھر سمائنکہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بلال رضی اللہ تعالیٰ عنہ اچھا آسان یل انتقال کر چچا جان محمد الرسول اللہ فرمانیز بلال آسان کیا جو یہ ناشن آسان جگہ جگر میں آسان کیا جو دون بشنات پر آسان انتقال کر ابو طالب بشنات پر آسان مگر آسان جو ذات چیز اس پر ابو طالب اوز غیر ایمیس ویتھین رب ان اسلام کو بول کرون بونس حبش پر ربی کائناتن بونس حبش پر ربی کائناتن میں کور اسلام کو بول بکودا خوش شکیل بکودا خوش قسمت انسان اس ربی کائناتن ہم شپیٹ چون مگر ابو طالب اوز گر ابو طالب اوز گر خدمت کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم پت ویسن ابو طالب اس ابو جہل تو عبداللہ بین ابو امیہ ام چوانا نیت سترائی کھو عبد المطلب سن دین ایتی سکر کھا یہ دین ترک پن آباب و اجدادن ہون سمائن کا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نتو سپیتر ابو جہل دی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ لیا ابو طالب چو ابو جہل اسکن تو عبداللہ بن ابو امیہ اسکن مچھر امیز جز زمیرن گرک امپورٹن کلمہ امیز گئی اچھ سید وفات امیز گئی اچھ سید وفات یہ مود پن سی دین اس پر نت فرمایا اس محمد الرسول فرمایا اگر اکلیڑ دی گواہی کلمہ چھ شہادت روزی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چون پان گائیڈ تی گانو بڑھ خور گائیڈ چون بڑھ خور گانو پنسان لشن اس گائیڈ چی تچ گانو نائلون بڑھ خور انہا لیلہ وینہ لیلہ راج تیٹی اس حضرت عمر رضی اللہ تعالیٰ یہ میں ابو حریرہ اس دوگ لوئی دوگ تو شو پاتا کیا جی ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ چھ بیان کرن دبن آگ دوہ گزرے اچھ مجلس اندر بیہت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن اچھ بیہت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تھوڑا گو ٹائم ہنا گو ٹائم یوں وہ تھوت درائی ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ چھ بیان کرن دبن کیا ٹائم گزرے واپس آئین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یلنو واپس آئے بغابر بغوث پریشان میں تو میانی دلی قرار میانی چشمن شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس آئین ابو حریر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرن بشیز گوڑ نک شاکت جز دراؤ چھاڑنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جی میں تو دشمن مواتنائن تکلیف میں اس دل کس قرار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم توحید یسی توحید چھو یہ لئے ابو حریر رضی اللہ تعالیٰ عنہ چھاڑا ندراو آئیت اس ابا بکر تھی آئیت اس عمر رضی اللہ تعالیٰ عنہ تھی ابا بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ یم جدرائی ہنا پت پہم ساڑنے ابو حریر چھو گوڑ نک نفر یہ ساڑنی شدر اومد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو حریرہ رضی اللہ تعالیٰ چھ بیان کرن کیا باسواتو زکیز جائے بنو نجار کیز باغس نزدیک ہوتا سایتی چھ تشریف فرما محمد الرسول اللہ مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس میں باغس اندر بیت آت باغس اس میں چپر یہ بند کر دیوار دیت میں تو کپر چھ داخل گئی میت بیل وین چھاڑن چھس جائے چھس چھاڑن درواز آئیم باغو کہ ایتیاؤنے میں ایتی ایتیوش میں آب کولا نیرن آب نہرا آت باغ اس اندر گسن داخل بچاو اس اپری بوت اس محمد الرسول اللہ صل اللہ علیہ وسلم فرمانیس ابو حریرہ کیا دلیل سکے جاؤ کی اور دبن محض دب دشمن مواتنو تکلیف یا رسول اللہ صل اللہ علیہ وسلم اے ابو حریرہ رضی اللہ تعالیٰ نو یہ چھے میون گم یہ چھے مین فکر دبن میون مول موج لگنے قربان یا رسول اللہ
صلى الله عليه وسلم كاجا حضرت ابو هريره رضي الله تعالى عنه چه بیان کرن ابو هريره رضي الله تعالى عنه يلد باغ سندر و ام بطل پن نالانی مبارک محمد الرسول الله صلى الله عليه وسلم فرمونه ابو هريره رضي الله تعالى عنه رديم چه می نالانی مبارک ام دولات اس کے باغ نے بریل نے رے گز گڈ نو شخص سم کی اس گڈ نو گش کا سم کی اس گڈ نو نفر سم کی اگر سو دل سے جو زرای دیون اگر سو دل سے گاو ہی اس دیون بشن مانن پرور دے گا اگر سو دل چو گھر ہو اس تے اس اے گاو ہی دیون کہ رب اس بغور چھن کوئی معبود رب اس بغور چھن کوئی تیت کائنات اس چلاون او رب اس بغور چھن کوئی تیت کائنات اس چلاون ابو هريره رضي الله تعالى عنه يلمي من علاني مبارك ديد محمد الرسول الله صلى الله عليه وسلم اذهب بنا علي هاتين فمن لقيت من وراء هذا الحائط اي ابو هريره رضي الله تعالى عنه يلس باغن برنيرك ام بديس گڈنوك شخص سمكي اگر سندل چو گور يوسس جلتو گور یوس توحید اسوس اقرار کرن تمز دب جنت بشارت چی دیون محمد الرسول الله تمز دب جنت بشارت چی دیون محمد الرسول الله صلی الله علیه وسلم مگر ابو هريره رضی الله تعالی عنہ شب بیان کرن یل بو وین نبر دراس یل بو باغ نبر دراس میچ نالانی مبارک اتس کیت کوشر پیت بوٹ چ ونن یا چاپی مشی مشی اتس کیت يلو بني برداس يلو باغني برداس ام پت سمچو مي گڈ نوک شخص حضرت عمر رضي الله تعالى عنه ام پت سمچو مي گڈ نوک شخص حضرت عمر رضي الله تعالى ابو هريره رضي الله تعالى عنه عمر سوس مخاطب دبن زي عمر رضي الله تعالى عنه مي وج بنو نجار کس باغ سندر چ تشریف فرما محمد الرسول الله فرمونس ابو هريره يكي چي اتس ك دبن يم ديت مي تحفتن يمنا لاني مبارك محمد الرسول الله صلى الله عليه وسلم ادوني من كي كارون دبنس رسول الله صلى الله عليه وسلم فرمو يسيم باغ نبر كن گڈ نوک شخص سمكي يس دل چو گهر يسد اقرار اس کرن توحيد اس تمز دي يمنا لاني مبارك تمز دب جنت بشارت چي بوزنا ون محمد الرسول الله تمز دبزي حضرت عمر رضي الله تعالى عنه نيلي بوز امز گو تھوڑا ير روي مبارك غضبناك ام طلحنا دوگ يهيلوين حضرت ابو هريره رضي الله تعالى عنه ابو هريره رضي الله تعالى عنه شدبن مما كورگين گالا ايگو ودن ودن بي واپس بنو نجار کس باغ سندر محمد الرسول الله صلى الله عليه وسلم اي ابو هريره رضي الله تعالى عنه اي جگر ميون اي عزيز ميون سيوڑ گو خوار کار ون ودن کیا شک دلیل کیا ماجرا کیا مي دیکھنا جواب مي دیکھنا جواب دلیل کیا سيوڑ گو خوار کار دبن تو اید بو يس يم باغ نبر کن گوڑ نو شک سم کیو دمیز دبزي اگر سو دل چو گر ايو سو دیلان چو کرن ربی کائنات چو کن وحده لا شريك استوحيد آسمانا يسقرار آسكارن تمز دبز جنة اش بشارت چي بوزناون محمد الرسول الله تمز دبز جنة اش بشارت چي بوزناون رسول كريم صلى الله عليه وسلم دبن سمعيني كيا دبن سيارو باغ نيابر دراوس بيان سمكو عمر رضي الله تعالى انهو يوسم باغ نبر كينوس ميل تمس سوري واكا بوزنو عمر سوب چپي كين پكن ابو هريره فرمن صبر صبر دليل كيا سي كيز لويت ابو هريره رضي الله تعالى عنه اس دوك دبن ميون مول موج لگني هس قربان يا رسول الله صلى الله عليه وسلم اگر كون سال لاكوت دي مشور دي ساس اسلام اس برابر ساس اسلام اس ريليتو دم سات گس قبول کارون دلیل کیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ بیان کرن لوگ یہ میون مول موج بلائی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سے نالانی مبارک دیت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ وذبت جس گڈنت سم کی ام باغ نبر کین تمز دی جنت بشارت یا اس گو ٹھیک مگر میں چھباسن میون زمیر چوانن یلیم باغ نبر کین کا نفر سم کی یلی
یم نالانی مبارک تمیز دی خبر سمالا یم نالانی مبارکن عبادت کرن تمیز گاو تمیز ما گش مشد ذات پاک حضرت اللہ اگر حض یہ ایش تہنز رائے مین رائے چھ اگر تو یم نالانی مبارک بحثت تحفتن کنسی دیدوا اگر سو اوٹھ لوگ عبادت کرنے تمیز حض گش مشد رب بکائنات میون معنی کھ محض کریے حکم محض دے حکم فرمونی سای عمر صبح رضی اللہ تعالیٰ عنہ پوز شکوانن چونی قاتمین محمد الرسول اللہ صلی اللہ علیہ فرمونی سای عمر صبح پوز شکوانن چونی قاتمین رسول کریم صلی اللہ علیہ وسلم باقی احسن انشاءاللہ